جیڑھی لائن تے ٻال کوں لیسو، اتھے ہی چلسی۔ اللہ کریم اے محفل قبول فرمائے۔ سوہݨے دا ذکر ہے، قیامت تک رہݨے۔ اللہ دا وعدہ ہے، ورفعنا لک، وللآخرۃ خیر لک من، کہ اے محبوب، آوݨ والی گھڑی تہاݙی گزری ہوئی گھڑی توں تہاݙا شان بلند۔ اور اے بلند تھیندا رہسی۔ رب دا قرآن دا وعدہ سچا ہے بھئی کائنا؟ وللآخرۃ خیر لک من، آوݨ والی گھڑی نبی دی گزری ہوئی گھڑی توں شان۔ جوں جوں وقت، آدم کنوں لا ایں دم دشمن کے زور لیندے، پر مولا اپݨے یار دے رتبے تے دعوت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اللہ دا وعدہ پورا تھیوݨے کہ نہیں تھیوݨا؟ شان ودھݨے، میلاد دے جلسے ودھدے ویندے، گھٹدے ویندے؟ جلوس دی رونق ودھدی ویندی، گھٹدی ویندی؟ پہلے کجھ ہوندا، ہݨ کتنی تعداد ہوندی؟ اللہ دا وعدہ ہے، پورا تھیندا پئے، تھیوݨے۔ ہݨ اللہ تعالیٰ فرمیندے، میں ایکوں ودھاوݨے تے مولوی آہدے میں ایکوں بند کراوݨے۔ ݙاڈھا کم تھی۔ مولوی رات نہیں لڳدے، جلوس بند، درود سلام بند تھیوے۔ اللہ فرمیندے، میں ایکوں ودھاوݨے۔ اعلیٰ حضرت دی دھاڑ نکل ڳئی، یہ گھٹائیں جسے مردود، بڑھانا تیرے۔ اے اوکوں گھٹیندے جیکوں اللہ ودھاوݨ چاہندے۔ کئی مولوی فتوے لا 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 تے قبراں وچ وڑ ڳئے، او میلاد ناجائز ہے وے، ناجائز ہے، انہاں دے ہݙیاں رل ڳئے، میلاد ودھدا ویندے۔ سبحان اللہ۔ میلاد ورفعنا، ورفعنا لک ذکرک سے یہ ہوتا ہے ثابت۔ اعلیٰ حضرت کا یہ شعر ہے جی۔ ورفعنا لک ذکرک کا ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے اور بول ہے بالا تیرا۔ اور ہک ٻیا مولوی اہل حدیث لکھیا، اے تاں مسئلہ کہ اہل حدیث میرے حضور دا مورچہ ہے، وہاں لکھو میرے محبوب دی ثنا۔ جے صحابہ دے قاتل توں قرآن دیاں زبراں زیبراں زیراں لوا سڳدا ہے تاں وہابی توں نبی دی ڳالھ لکھوا سڳدا ہے۔ ہاں جی؟ او لکھدے کہ ورفعنا لک ذکرک سے یہ ہوتا ہے ثابت کہ رب محمد ہے خود ثنا خوان محمد۔ بڑا کرم ہے، بڑی مہربانی ہے رب دی۔ اللہ تعالیٰ نصرت دے اسباب۔ دنیا ہی نہیں، یہ سارا جہان دار الاسباب۔ کوئی کم بغیر سبب دے، خدا بلا واسطہ ڈائریکٹ کوئی کم نہیں کریندا سوائے درود و سلام۔ موت رب ݙیندے، فرشتے مقرر ہیں۔ رزق کون ݙیندا ہے؟ اللہ۔ کوئی دا دکان ذریعہ ہے، کہیں دا نوکری ذریعہ ہے، کہیں دا مزدوری ذریعہ ہے، کہیں دا کھیتی باڑی ہے، رزق اللہ ݙیندے۔ کوئی نہ کوئی ذریعہ، سبب۔ بغیر سبب دے اللہ فرمیندے، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ قرآن کوں اساں نازل کیتا ہے، ایندے تورات دی حفاظت علماء دے ذمے، انجیل دی حفاظت علماء دے ذمے، زبور دی حفاظت تے قرآن دی حفاظت اپݨے ذمے۔ تورات نہیں رہی، شکل ہو سکتی۔ انجیل دیاں ترے قسماں بݨ ڳئے۔ زبور اصل شکل ہے تے قرآن۔ سبحان اللہ۔ ایہدی زبر بدلی ہے؟ کتے زیر زبر ہوئی؟ ہاں جی۔ قرآن دی حفاظت مولا قیامت تک، میں قیامت تک کریساں۔ سبحان اللہ۔ سبب فرمایا، ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر، میں ایکوں یاد کرݨ واسطے آسان کر ݙیساں۔ ایک چھوٹی جئی کھوپڑی دے اندر سارا قرآن سما ݙیساں۔ تساں چار ورقے والا پمفلٹ گھن لو، کہیں بچے کوں رٹوا ݙیو زبانی۔ ہک دفعہ سݨسو، کتھائیں میں، کتھائیں ہے، کتھائیں کے، کتھائیں جو، کوئی نہ کوئی حرف، لفظ رہ جاسی۔ ہک دفعہ سݨسو، ہک لفظ رہ ویسی، ٻئے دفعہ سݨسو ٻیا۔ علامہ صاحب تے قاری صاحب بچے کوں قرآن پڑھائے، پنج سپارے شبینے دے پڑھیا، نہ زبر دا فرق ہے، نہ زیر دا فرق ہے۔ یہ بچے دا کمال ہے، رب دی قدرت ہے۔ حفاظت بھی ہوندی ہے۔ ہیں جی؟ قیامت تک قرآن راہسی تے حافظ بھی مکدے نہیں۔ ہاں۔ اے ٻئی ڳالھ ہے، حافظ ݙو قسم ہن، ہک ہن اصلی تے ٻئے ہن فصلی۔ فصلی ڄاݨدو؟ رمضان شریف ہی نیڑے آیا تے ݙاڑھی کوں ٹھپ وی مل ڳیا۔ چھوٹی چھوٹی ساول۔ 27 کوں ختم کر کے تساں اونوں پیسے ݙتے، تہاݙے پیسیاں نال ݙاڑھی منڈوا تے گھر۔ تہاݙے پاسے دی ڳالھ ہے، سارے نمازاں برباد کرݨ آیا۔ ہݨ کوئی ٻیٹھا تاں نہیں مسیت تک متولی۔ او پٹھان کیتے چھولے، اوندے وچ ہک آ ڳیا ٹنڈݨ۔ ٹنڈݨ ڄاݨدے ہو؟ تے او انہیں سٹیا تے او منہ وچ آ تے انہیں کہا، "چی، ادھر چول میں آتے ہیں، چی چی کرتا ہے۔" سݙے دے سئیاں کوں وعظ واسطے نہ ڳالھ چھوڑو۔ سئیں میرا، میں متولی ہاں مسجد دا، میرا ٻال پڑھسی، بھاویں ݙاڑھی موہری ہے، ٻولو تو سہی۔ اڑ ڳئے۔ امام صاحب بھی چپ ہے، خلیفہ بھی چپ ہے، مؤذن بھی چپ۔ ہاں جی، ملا چور تے بانگا گواہ۔ سارے خاموش ہیں، ساریاں دا نماز برباد ہے۔ متولی تو خوش تھی ڳیا نا، رسول اللہ ناراض ہو ڳیا نا۔ کوئی ٻیٹھا ہووے تو ناراض نہ تھی۔ ادھر تول ہے، تالیاں جیت نہ کرو۔ اے فصلی۔ اور جنہاں قرآن دی لڄ رکھی، انہاں نیزے تے بھی قرآن پڑھیا۔ دھڑ تن توں جدا ول بھی قرآن پڑھیا۔ تاریخ بغداد چا کے ݙیکھو، ہلاکو نے۔ یا اللہ کے سارے ملک میں ݙاچی بھڄے 10 کوہ تے توݙی بھڄے 20 کوہ۔ او کم تھیندا پئے۔ ہلاکو نے جناب والا قرآن دے قاری تے عالم قتل کرا چھوڑے۔ چݨ چݨ کے قتل کریندا آیا۔ ہک رات گرینڈ آپریشن کیتا، وݙا آپریشن۔ چݨ چݨ کے جیڑھے بچدے ہن سارے قتل کرا تے 3000 قاری قرآن دے بھڳا چھوڑے۔ لاشاں دا ڈھیر لا چھوڑیا۔ نشے وچ مست تھی تے آکھݨ لڳا، اڄ توں بعد کوئی قرآن دی تلاوت کوئی نہ کرسی۔ اللہ دی قدرت جوش وچ آئی، اس لاشاں دے ڈھیر وچوں ہک 12 سال دے بچے دی رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تساں قرآن نہ پڑھسو تے قرآن کوئی نہ پڑھسی۔ او قرآن بے نیاز دی کتاب ہے، تے اتری وی بے نیاز نبی دے اتے ہے۔ او الوہیت وچ وحدہ لا شریک ہے، اے نبوت وچ وحدہ لا شریک ہے۔ لا شریک نے اتاری ہے، لا شریک نے اتری ہے۔ تے قرآن وی بے نیاز ہے، اپݨی تلاوت دا، تہاݙی آواز دا محتاج نہیں۔ ساری دنیا قرآن دے خلاف چلی جاوے، اگر وقت آیا، قرآن، اللہ مردے کھڑے ہو کے قرآن پڑھا دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت قرآن، شان قرآن، تاجدار ختم نبوت۔ طلباء اپݨے بستے چک تے ویندے پئے۔ مدرسہ بند کرا چھوڑیا، بجلی دا بل زیادہ۔ فیس بک تے سچا ہو سکتا۔ کئی مدرسے بند ہو ڳئے، انتظامیہ نے آکھیا ساݙے کول خرچہ طلباء دا کوئی نہیں۔ تساں کیا سمجھدے ہو، اگر تساں مدرسہ بند کر چھوڑیا تے قرآن پڑھݨا ختم تھی ویسی؟ خوش نصیب ہیں لوگ جڑے اپݨی ذمہ داری وچ مدرسے چلیندے پئے۔ ایں دور دے وچ۔ اوئے، چپ کر بھائیو، چپ بچیو۔ تہاکوں پتہ نہیں اڄ کل مولوی آئے تہاݙی مسیت وچ۔ سبحان اللہ۔ سمجھو تھاں۔ چپ کر دو۔ سبحان اللہ۔ خوش نصیب ہیں لوگ جڑے قرآن دی سرپرستی کریں، مدارس دی سرپرستی کریں، لکھاں روپے دے بل وی بھریندے، بچیاں کوں قرآن ہی پڑھیندے۔ ہیں جی؟ میاں مقبول احمد صاحب ہک سݨان پئے، او جڑے جبے شریف دے ہن، اپݨا اے شیخ واہݨ والے۔ ساݙے ہک بزرگ آئے، انڈیا وچ مولانا صاحب پڑھݨے آندے۔ او طالباں نے کیا کیتا؟ او انڈیا والے پجامہ پہنے، پجامہ کھلا۔ اے پجامہ نا جڑا اڄ کل جڑا نا او، اے ہݨ تاں میں ݙٹھے مدرسے دے طالب وی اوہا سلوار پاندے۔ ٻیٹھے ہو؟ کیا آکھیجے؟ انہاں کے نوز پر بات کرنے اثر کوئی نہیں، بدعملی ہے۔ بݨ تاں ڳئے ہیں، درخت وݙا تھی ڳئے، ثمر کوئی نہیں، پھل کوئی نہیں لڳا۔ العلم بلا عمل کالشجر بلا ثمر۔ انہاں فرمایا کہ بچہ نے نا، او مولانا صاحب دے پجامے چیڑیاں وٹھی تے چھوڑ ݙتی، توں بات چھوڑ۔ او بڑکاٹ کیتا تے مولانا صاحب پچھے۔ او جناب بڑی تکلیف تھی انہاں کوں۔ انہاں شکایت لائی ساݙے بزرگاں کوں۔ تے ساݙے بزرگ سوٹی چا کے ڳئے، میں طلباء کوں پچھدا، ساݙے مہمان انڈیا دے عالم دین دی مذاق کیوں کیتی ہے؟ جو کمرے تے ڳئے نا، پر میں نے ہتھ ٻدھ کے کھڑ ڳئے۔ کہ اساں پچھو، بھی انہاں نے پچھیا، حضور، تساں تے ناراض ہو کے ڳئے ہو، انہاں نوں مارݨ ڳئے ہو؟ فرمایا، جلے میں ڳیا تے میرے کوں سرکار کریم شکل ݙکھائی ݙتی۔ پر میں نے ہݨ توں میرے مہماناں کوں مریسیں؟ خوش نصیب ہیں۔ اگر تہاݙا ٻال کوئی غلطی کر ونڄے، نقصان کر ونڄے، بچہ ہے، معاف کر ݙیندے ہو، طالب علم معاف کرے تو مدرسے پر غلطی کرے، مدرسے پر۔ ادھر تو رحم نہیں آتا۔ حضرت، میں کہتا ہوں جو ہک بندہ آکھیا سی، میں مدثر دی چھٹی گھناں، میکوں کیا پتہ مدثر کیڑھا ہے۔ میں آکھیا، میں لکھدا پڑھدا ٻیٹھاں، ٹھیک ہے، لکھوا۔ او جمعہ ڳیا، ہفتے کوں قاری صاحب میݙا چھوٹا جیہا بچہ ہے، او گھن آیا، آکھے جی، اے بغیر چھٹی چلا ڳیا۔ کمیشن نے چھٹی نہیں گھدی، بغیر اجازت چلا ڳیا۔ اچھا، میں اوں بچے دے منہ کوں ݙٹھا، بچہ چھوٹا ہا، اوندا منہ بالکل کمار، مرجھایا کہ استاد پتہ نہیں میکوں مدرسے رکھیندے یا۔ فوراً میرے دل وچ خیال آیا، میں کہ خدا نے تیکوں اے اختیار تاں ݙتا ہے، عارضی طور تے کسے بچے نوں کڈھݨ دا تے داخل کرݨ دا، توں ایں بچے کوں کڈھیسیں؟ پتہ نہیں زندگی وچ اینے عالم بݨݨا یا حافظ، توں کون ہے؟ خدا نے تیکوں عارضی طور تے اختیار ݙتا ہے، اختیار اوں استعمال کرے، رب رسول نے آکھے۔ خدا اگر اختیار حکومت ݙیوے، اوں استعمال کر، عارضی اختیار تیرے کول، حقیقی مالک نہیں، حقیقی بادشاہ نہیں، حقیقی افسر نہیں، عارضی ہے، اوہے چل جیویں رب رسول آکھیا ہے۔ اگر دولت ݙتی ہے، توں حقیقی مالک نہیں، مجازی مالک ہے، اوہے تقسیم کر، اوہے خرچ کر، جیویں اللہ تے اللہ دے رسول آکھیا ہے۔ او میں کہا، تیرا ناں کیا ہے؟ آکھے مدثر۔ میں کہا، ہا یار، او ہک بندہ آیا، مدثر دی چھٹی منگ ڳیا، کہ کجھ نہ آکھو۔ ٻال ایویں کھلیا نا، پھولا کون۔ خوش نصیب ہے یار، اللہ دی قسم، خوش نصیب ہے جیڑھے دین دی خدمت کرے۔ محمد بن جریر، محمد بن نصر، محمد بن عیینہ، چوتھا پتر۔ اے چارے کٹھے پڑھݨ ڳئے۔ علامہ طبری صاحب رحمۃ اللہ علیہ، محمد بن جریر طبری ہے۔ اے چارے محمد دے ناں والے پڑھݨ ڳئے۔ تے عسرت دا دور ہا، غربت آ ڳئی۔ کئی ݙیہاڑے توں کھاݨا نہیں کھادا۔ انہاں نے آکھیا، یار ایویں کرو، تساں ساریاں دا ناں محمد ہے، کوئی تے دعا منگے۔ انہاں آکھیا، سارے تاں چارے محمد دے ناں والے، ایویں کرو، قرعہ اندازی کرو۔ قرعہ اندازی کرو، جیندا ناں نکلے او۔ ہک بھائی دا ناں نکل آیا، انہیں دعا منگی، رات دا بکھے سم ڳئے۔ سویرے بادشاہ دا بندہ دروازہ کھٹکھٹایا، محمد بن نصر کون ہے؟ انہیں کہا، میں، اے 50 اشرفیاں بادشاہ بھیجے۔ محمد بن عیینہ کون ہے؟ ہے۔ محمد بن سفیان کون ہے؟ ہے۔ محمد بن جریر کون ہے؟ ہے۔ کیڑھی خوشی ہے؟ فرمایا، بادشاہ سلامت ستا پیا ہے۔ میرے نبی نے فرمایا، میرے طالب بکھے ستے پئے، تیکوں حیا نہیں آندا؟ یار، لوکاں طلباء دیاں خدمت کر کے مصطفیٰ دیاں زیارتاں کیتیاں نے۔ بغیر چلے دے، بغیر وظیفے دے۔ اساں علماء کوں کیا سمجھیا ہے؟ کیا تساں اساں کوں لاوارث سمجھدے؟ ساݙا کوئی وارث کوئی نہیں۔ اے سپیکر دا مالک ہے، میز دا مالک ہے، جتیاں دا مالک ہے، موٹر سائیکل، ساݙا کوئی مالک ہی کوئی نہیں۔ پی ٹی I دا بندہ اگر جیل چلا ونڄے، اوندے عہدیدار مقامی اوندے گھر خرچہ ہی ݙیندے، اوندی ضمانت ہی کرویندے۔ پی پی دا ورکر ڈھکیج ونڄے، اوندے عہدیدار چھڑویندے۔ نون والے دا ورکر ڈھکیج ونڄے، اوندے عہدیدار۔ ساݙی کوئی پارٹی کائے نہیں، ساݙا کوئی مالک کائے نہیں، اساں کوں چھڑواوݨ والا کوئی کائے نہیں۔ جݙاں ساݙے مالک چھڑوائے، جئیں جئیں علماء کوں ذلیل کیتے، اڄاں تک ہک ٻئے کنوں کھلے ودے کھاندے۔ کیا سمجھدے ہیں؟ عورت تے مرد ویندے پن، بارش تھیندی پئی ہئی۔ تے او پھتکڑی جتی پاتی ویندا تے کچڑ اُݙ اُݙ تے عورت دے پٹ ڳیوں آ ڳئے۔ ملنگ پڑھدے پھردے، مجذوب پھردے پھردے۔ تہاکوں پتہ نہیں، معزز لوگ جاندے۔ معزز لوگ کیا پاتے ہیں؟ 4000 دا کاٹن دا سوٹ ہووے، 5000 دی کھیڑی ہووے، ٹوپی سندھی ہووے 20000 دی، بھاویں شراب پی دیا، معزز ہے، بولو تو صحیح نا۔ او تھپڑ مار ݙتا۔ اڳاں ہوٹل دا ݙٹھا، بندہ مجذوب ہے، سردی دا موسم ہے، کمبدا ودا ہے۔ پیالہ دودھ دا گرم کر، حضرت قبول فرماؤ۔ پیالہ کہ، اچھا، کتھائیں تھپڑ مرنے نہیں، کتھائیں پیالے کھیر۔ چلا ڳیا۔ تھوڑی دیر تھی کہ او بندہ اتے چڑھݨ پیا تے ڈٹھا تے مکان توں مٹکا ٹٹ ڳیا، مر ڳیا۔ لوکاں آکھیا، مجذوب آ، تھی کہ ہوں تھپڑ مارے، تیں اتنی ظلم کریندے۔ میں کیا ہے؟ او بندہ مر ڳئے۔ میں کہا، میں تاں کوئی ڳل نہیں کیتی۔ میں کہا، بندہ مر ڳئے۔ فرمایا والے، اے یاراں دی لڑائی ہے۔ جیڑھا اوندے یار کوں غصہ ہے، او میکوں تھپڑ مارے تے میݙے یار کوں غصہ ہے، میں نہیں آکھیا۔ خوش نصیب ہیں جیڑھے مدارس دی۔ فرما، قرآن قیامت تک راہسی، بولو تے صحیح نا۔ ڳل یاد ہے؟ فرما، قرآن قیامت تک راہسی۔ میں قرآن یاد کرݨ واسطے آسان کر ݙیساں۔ مرداں کوں حافظ، عورتاں کوں حافظ، بچیاں کوں حافظ، لنگڑیاں کوں، نابینا کوں حافظ بݨا چھوڑیساں۔ سنیاں دے سینے کوں قرآن دی تختی بݨا چھوڑیساں۔ کئی او سینے مینے، حدیث پاک وچ آندا ہے، جیڑھی ادھوڑی وچ قرآن ہے، خدا اوں جہنم نہیں سٹدا۔ جیڑھے چمڑے وچ۔ تے او سینہ سڑسی جیندے وچ قرآن کوئی نہیں۔ اتھاں تاں سڑسی تے جتھاں مکا ودا کھاسی، بولو تو صحیح۔ بغض ہو جس سینے میں صدیق اور فاروق کا، مناسب ہے ایسا سینہ رات دن کٹتا ہو۔ کیا بات ہے۔ اٹھے۔ میں کہا، کیوں مریندے وے؟ کہ ساݙی عبادت ہے، سب ثواب تھیندے۔ میں کہا، ظلم تاں تاں ہے، سینہ ہی تیݙا تے ہتھ ہی۔ سینہ ہووے تیݙا تے ہتھ ہووے سنی دا، ݙوجھے تھپڑ دے عاشق دا پتہ چل پئی۔ کہ جو قرآن لا کے بولو تو صحیح۔ قرآن، اللہ فرما، قرآن دے لفظاں دی حفاظت حافظاں نال کرویساں۔ قرآن دے معنی دی حفاظت میں علماء دے ذریعے کرویساں۔ تے قرآن دے رازاں دی حفاظت میں اولیاء دے۔ اے وی میرے سامݨے کوئی ولی جاہل کوئی نہیں۔ تے جاہل کوں ولایت ملی وی کوئی نہیں۔ جاہل کوں ولایت، ولایت بڑی سستی ہے۔ اللہ حکم دی ولی بڑا جا بے نماز ہے، ولی بݨ ڳئے۔ جیڑھا ݙاڑھی روزانہ منواوے، او ولی بݨ ڳئے۔ جیڑھا رشوت تے سود کھاوے، پیر اوہے جیندے ݙیکھݨ نال خدا یاد آ ونڄے۔ تے جیندے ݙیکھݨ نال جو بائیڈن یاد آ ڳئے، ہاں جی، ٹرمپ یاد آ ڳئے۔ اے پتہ نہیں لڳا، ٹرمپ دا سکہ یا کہ گدی نشین ہے، ٻولو تو سہی۔ بیٹھے بیٹھے اور کہندے، اچھا، اے وی تہاݙی قوم بیٹھی ہے، خیر ٹھیک ہے۔ ڳالھ چل تاں پئی ہے۔ سݨیا ہی کرو یار، کوئی ڳالھ نہیں۔ نہ، اے شیراں دے ݙوجھا دے ہل کے تھی ڳئے۔ میں اپݨے جمعے دے ایہو حال حوال بݨے۔ او بہاولپور وچ ٹر تے آندے نے، میری تقریر سݨاؤ۔ 150، 200 دی میری بات موٹر سائیکل سٹینڈ لڳدی ہے۔ کل کیا کرنا؟ قرآن دی حفاظت کرویساں۔ اللہم صل علی سیدنا۔ اللہ اکبر۔ نبی دی سنت دے بغیر کوئی۔ اے طالب ساݙے بادشاہ کر یاد۔ اساں 8 سال پڑھایا ہے۔ ہاں جی، 7 سال پڑھایا ہے، 8 سال، 9 سال دے بعد دورہ حدیث کیتا ہے۔ تے سو 8 سال جو پڑھایا، استاد دی زندگی خرچ ہوئی ہے کہ نہیں ہوئی؟ 8 سال عالم بݨ ڳیا، فاضل بݨ ڳیا۔ تے ایݙا پھٹیا ہے۔ او ونڄ تے اوں پیر دے قدماں تے ڈٹھا پئے جیڑھا بے نماز ہے، آہدے سائیں دی دعا نال پڑھیا، استاد کہیں جگہ نہیں۔ ٻیٹھے رہے۔ اے سائیں دی نگاہ آئی آیا تے میکوں فیض ہی ہو ڳئے۔ جے 10 سال، 8 سال اپݨی زندگی خرچ کر کے پڑھائے ہو۔ میکوں بندے سوال کیتا، ہاں جی، مرشد ٻیٹھا ہوئے، استاد ٻیٹھا ہوئے، والد، پہلے کیکوں ملوں؟ استاد ہی ٻیٹھے، پیر ہی ٻیٹھے، تے والد ہی۔ میں کہ اے ݙسا، تیکوں والد دا مقام کئیں ݙسائے؟ اس نے کہا کہ مرشد دا مقام کئیں ݙسائے؟ میں کہ اس نے کول پہلے استاد ہے۔ ٻولو تو ہے۔ سبحان اللہ۔ یہ سوال کرے دے۔ وہ جب استاد جی نے کہا، سید جہنم ویسی؟ سوال کر دیتا۔ میں کہ اللہ سئیں دا پروگرام کہیں، اعدت للمتقین۔ اللہ جنت متقین کیتے بݨائی ہے اور جہنم اعدت للکافرین۔ میں کہ اللہ سئیں دا پروگرام تے کہیں، سید بادشاہ آپ ونڄے تے پھل بݨ سڳدا۔ ٻولو تو سہی۔ ٻیٹھے ہو؟ اور بادشاہ سی جہنم والے کم کرے تو روک سکتے ہیں؟ تو حضرات محترم، قرآن راہݨے تے سبب، سبب حافظ، عالم، مدارس، مہتمم، معاون، اللہ سبب نال بݨائے قرآن دی حفاظت۔ فرما، میں اپݨے نبی دا شان قیامت تک بلند رکھݨا ہے۔ مولا دے سبب کیا بݨیسیں؟ کیڑھے ذریعے نال نبی دا ذکر تے چرچے کرویسیں؟ فرمایا، میں سنیاں دے دل وچ محبت رسول پا ݙیساں۔ اے نعرے ہی مریسن، لنگر ہی چلیسن، تقریراں کرویسن، میلاد تے چرچے کرویسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ خوش نصیب ہیں اساں کہ اللہ نے ساݙے کول نبی دے ذکر دے چرچے کرا۔ ایمان نال ݙیکھو، اساں اپݨے دل چھاتی کوں، اپݨے اعمال کوں ݙیکھوں، اساں نالائق ہاسے، بیکار ہاسے، کسے کم دے نہیں، کسے کار دے نہیں، مگر انہیں کم وݙا لے لیا۔ ٻولو تے پھر۔ اساݙی اوقات توں کم۔ اوئے، کتھے میں جیہا ناقص انسان، کتھے او عظیم الشان، کتھاں خالی گناہگار انسان، کتھاں سید انس و جان، کتھے ساݙی زبان، اوندی شان جیڑھی قرآن بیان کرے۔ اے شکاں مکاں تے زبوراں زیراں، او وچ شان نبی دے آیا۔ عام لوکاں خبر نہ لاہی، تے خاصاں رموزاں پایا۔ نبی دا شان ہے کہ اللہ دا احسان منو۔ میلاد کمیٹی والو، رب دے ہور بندے کوئی نہیں۔ خدا چاہے تے ہاتھی چیڑیاں توں ملا سکدا ہے، خدا چاہے تے نمرود جیہاں لنگڑے مچھر توں لڑا سکدا ہے۔ اوئے بڑے بڑے دنیا دار، مارکیٹاں دے، ملاں دے مالک، انہاں نوں توفیق نہیں ملی تہاݙے ہتھوں میلاد دے جلسے منوا کے۔ رب دا کرم ہے، ورنہ او چاہے تے نبیاں توں نبی دا میلاد منوا سکدا۔ مبشرا برسول یأتی من بعدی اسمہ۔ اللہ دا نبی اپݨی قوم نوں پیا آکھدا، او مبارک ہو، تہانوں مبارک۔ حضور کادی مبارک؟ فرما برسول، رسول دی مبارک۔ حالی آیا کوئی نہیں، ڄایا ہی کوئی نہیں، اماں ہی کوئی نہیں، ابا ہی کوئی نہیں، مکہ ہی کوئی نہیں بڑیا، مدینہ ہی کوئی نہیں بڑیا، صاحب ذو ہجرتین بھی نہیں بڑیا، ہاں جی، بلال نہیں بڑیا۔ ارے ابوبکر کوں صدیق اکبر نہیں بݨایا، عمر کوں فاروق اعظم نہیں بݨایا، عثمان کوں غنی نہیں بݨایا، علی کوں حیدر کرار نہیں بݨایا، بلال کوں مؤذن نہیں بݨایا، حالے شمس دے دو ٹکڑے نہیں کیتے، کھارے کوں مٹھے نہیں کیتے، جابر دے بچے زندہ نہیں کیتے، حالے سورج واپس نہیں لوٹائے، چند دے ٹکڑے نہیں کیتے، کجھ بھی نہیں ہویا۔ تے پہلے مبشرا برسول، رسول آ رہے ہیں۔ مبشرا برسول۔ ایک دلالت النص ہے، اقتضاء النص ہے، یہ اشارۃ النص ہے، کوئی عبارۃ النص ہے، مبشرا برسول۔ رسول آندا پئے، رسول آندا پئے۔ 570 سال نبی دی ولادت توں پہلاں، 570 سال پہلاں نبی دی ولادت توں، پیدائش توں پہلے عیسیٰ علیہ السلام پیا آکھدا ہے، مبشرا برسول، مبارک ایک رسول دی۔ ایک بندے دا پتر آکھدا ہے، نبی نوں 40 سال بعد پتہ لگا میں نبی ہاں۔ بیٹھے ہو؟ اللہ دے نبی دی اماں حضرت مریم اپݨے محلے دے گھر وچ بیٹھی ہے، صحن وچ نگاہ کیتا تاں ہک سدھے قد والا بشر سوہݨا جیہا بندہ کھلوتا۔ فتمثل لها بشرا سويا۔ سدھے قد والا بشر کھلوتا ہے۔ فرمایا، اللہ دا بندہ نکلدا ہے، کوئی نہ تکیا۔ او متقیے تے نس جا۔ اڄ ونڄ، میں برادری نہیں سݙیندی، میں اپݨی قوم نوں آواز نہیں ݙیندی کہ کل ہل ویسی، میں کیندے کیندے منہ تے ہتھ ݙیساں۔ ہݨے نال چلا ونڄ، جلدی کر بھڄ ونڄ۔ قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ فرمایا، مریم، میں ظلمانی بشر کوئی نہیں، میں نورانی فرشتہ۔ میں اہب لک، واحد متکلم، میں ہبہ کرݨ آیا، میں بخشݨ آیا۔ جبریل مشرک تھی ڳیا۔ نبی آکھے تے شرک ہے، ولی آکھے شرک ہے، جبریل آکھے جائز۔ لأہب لک، میں بخشݨ آیا، پتر ݙیوݨ آیا۔ کیا کیتا ہے؟ آستین نوں پھوکا ماریا۔ عشرت اماں دے شکم وچ۔ ہاں۔ اچھا، پھوکے دا اثر ہے صحیح؟ ہاں، پھوکے دا اثر ہے۔ اللہ فرمائے، اذا سمیتہ فنفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین۔ اوئے ملائکہ ہو، کہ جیڑھے ویلے میں آدم کوں اپݨے ہتھاں نال بݨا گھناں نا، ول میں اوندے وچ روح پھوکیساں، اپݨی روح پھوکیساں۔ اس ویلے تساں سجدہ کرݨا ہے۔ اللہ نے روح پھوکی، آدم نے اکھ کھولی، او پھوکے دا اثر ہے۔ تے جیڑھا تیرے دم درود اے کون گے؟ پھوکے وچ، او پھوکے دی اولاد آ، پھوکے دی پیدائش آ۔ پھوکے دا انکاری او بݨے جیڑھا پتر ہی پھوکے دا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ پھوکے مارے کر، دم کیتا کر، پیسے نہ گھنیں، اے مفت دم کیتا کر۔ اے کوئی ایویں ݙے ونڄے تاں میرے کول اے کہ آپ نہ کھاؤ۔ ٻیٹھے ہو؟ آپ ٻچے حضرت عیسیٰ علیہ السلام کوں چک تے ہتھاں تے آیا، یا اللہ، میں ویساں، میری قوم مینوں طعنے ݙیسی، بغیر شادی دے خاوند تے بغیر پتر۔ اللہ فرمائے، توں ٻول نہ۔ نذرت للرحمن صوما۔ آکھیں میں اڄ چپ دا روزہ رکھیا ہے، ٻولݨا۔ قوم دے اڳے جݙاں لے کے آئی، یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ او اخت ہارون، تیری ماں وی چنڳی تے تیرا پیو وی چنڳا، بغیر خاوند دے۔ فاشارت الیہ۔ او ڳل بھل ڳئی روزے والی۔ فرمایا، اس توں پچھو، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ مریم جیڑھا صبی ہووے، حالی گہوارے دے جھولے وچ ہووے، اساں اوندے کوں کیویں پچھ سڳدے ہیں؟ او فرمایا، بدبخت، ہر ٻچہ نہیں ٻولیندا، تساں ٻولو، اے جواب ݙیسی۔ قوم آکھیا، مبارکہ، ٻچے ٻولدے تاں نہیں، لیکن اے ولا ولا اشارے پئی کریندی ہے، تے ہیندا منہ تاں بند کرو نا۔ پچھدے ہیں، ٻچہ کوئی نہ ٻولسی، اپݨے جرگے دا فیصلہ کرے۔ پچھیا، او ٻچہ، تیری ماں تے تہمت لڳ ڳئی ہے، اگر ٻولدے تے ٻول۔ اتھائیں ٻولیا، قال انی عبد اللہ، آتانی الکتاب وجعلنی نبیا۔ فرما ݙیو تو میری ماں کوں طعنہ نہ ݙیو، میں اللہ دا نبی ہاں، کتاب ہی لے کے آیا۔ 3 ݙینہہ، 3 مہینے، 3 ہفتے، جتنی عمر ہی۔ اماں دے ہتھاں تے آکھدا میں اللہ دا۔ عیسیٰ علیہ السلام کوں منیندے، او اماں دے ہتھاں تے آکھ سڳدا میں نبی ہاں، تے اپݨے نبی دی واری آندی 40 سال بعد پتہ چلے۔ ازل کوں، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ یجتبی، کیویں سی میرے الناس والملائکۃ رسلا، اللہ چݨ لے جے مرضی رسول بݨاوے۔ ایسی اللہ چݨ چݨ کے جیڑھا رسالت دے لائق، اہل، لیاقت ہوندی، اس نوں نبی بݨائے۔ نبوت وہبی، کسبی نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام بچپن وچ ٻولے، ٻولو تو صحیح۔ اگر میں انجو تے بات کراں نا، 10 ٻال ہن جیڑھے ٻولے۔ پنج پنج میں ٻولاں، 50 منٹ دا واسطہ ہے نا میرا۔ پر میں انہیں کو دھیان نہیں کریندا، میں تہاݙے ہتھ مفت نہیں آیا جو کوئی میں کئی گھنٹے جتی رہ ڳئے۔ 10 بچے ٻولے قرآن و حدیث دے مطابق۔ حضرت عیسیٰ علیہ السلام ٻولے تے اماں دی صفائی۔ لوکو، میری اماں پاک ہے، پاک دامن ہے، میری اماں تے تہمت نہ لاؤ۔ او لوکو، جݙاں عیسیٰ بچپن وچ ٻولیا، اماں دی ذمہ واری چک کے لے ڳیا۔ جݙاں میرا محمد ٻولیا، اللہم اغفر لأمتی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، مقام مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ 10 منٹ رہݨے۔ عیسیٰ علیہ السلام ٻولے، اماں دی ذمہ واری چکی، جݙاں میرا مصطفیٰ ٻولے، ساری امت دی۔ اے نبی دا کرم ہے، ساݙیاں شکلاں نہیں بدلدیاں۔ اے حضور دی دعا ہے۔ اساں جتنے گناہ، جیݙے وݙے گناہ ہوئے، تاں شکلاں نہیں بدلیاں۔ ما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ عذاباں دے بدلاں دے، مہابے سئیں دے بیٹے ول، اوئے بڑی تیزی دے نال آندے، روضہ دیکھ تے ویندے ٹل۔ اے نبی دا روضہ زمین دے نال دا عذاب آ ڳیا۔ ہک عیسائی سوال پیا کرے، ہیں بھائی، دریا دے ونڄے بندہ پار پڄݨ واسطے، ہک ملاح ستا پئے تے ٻیا جاڳدا ٻیٹھے، کم کیڑھا آسی؟ کیڑھا پکڑسی؟ جیڑھا جاڳدا ٻیٹھے۔ کیونکہ تساں آہدے وے ساݙے نبی دا وصال نہیں کیتے، سال نبی نے وما قتلوہ یقینا، وما قتلوہ وما صلبوہ بل رفعہ اللہ الیہ۔ وکان اللہ عزیزا حکیما۔ ساݙا نبی زندہ ہے، ساݙا نبی تے کلمہ پڑھنا۔ انہاں آکھیا، اے ݙسا، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھا ہووے تے ٻیٹھا لاہور ہووے، او اچھے بنگلے والے پتن والے کوں بچیسی؟ ہیں جی؟ او بندے دا پترا، جیڑھا جاڳدا ہووے تے ٻیٹھا ہووے لاہور، تے جیڑھا اتھائیں سوے پا تے ستا پئے نا انتظار تے، رات دے 12 وڄے آ ڳئے تاں پڄیساں۔ سبحان اللہ۔ اے ساݙے علماء دے ذہان تک نا، اوندے وچ ایک ڳالھ آنی ہے۔ اساݙے مولوی اضافی مطالعہ نہیں کریندے۔ ایسے صرف بس تدریس سے لڳے کھڑے ہیں۔ حافظ پڑھ کے کتاباں دے۔ بے شک پڑھو، مگر اضافی مطالعے دے بغیر چس نہیں۔ ایکسٹرا اضافہ مطالعہ رکھیسو۔ اور جیڑھا بچہ نا میٹرک، ایف اے پڑھ ڳئے نا، تے اوں سیرت دا مطالعہ کیتے، اپݨے وہابی بݨ نہیں سڳدا۔ اے نہیں بݨ سڳدا۔ تے جیڑھا ڈائجسٹ پڑھدا ہے، میگزین پڑھدا ہے، تے نبی دی سیرت دی کتاب، نہ شفا پڑھیے، نہ خصائص کبریٰ پڑھیے، نہ حجت اللہ پڑھیے، ہیں جی، نہ مدارج پڑھیے، کوئی سیرت دی کتاب نہیں پڑھی۔ ساݙی اولاد تاں گمراہ ہوئی ہے، اساں رسول اللہ دی سیرت توں دور رکھیا۔ میرے استاد سے محمد شفیع صاحب مدینے شریف ڳیا تے اتھاں انہاں دا ہک دوست ہا، اللہ بخش نام، اتھے ہی رہندا ہا۔ آپ او دکان تے ڳیا تے اوندا بچہ ٻیٹھا ہا۔ انہاں آپ پچھا کہ ہذا بقالہ اللہ بخش ہے جی؟ اللہ بخش پاکستانی انہاں دا نام۔ أين؟ هو في بيت۔ أنا صديقه، أنا ألاقي۔ میں اوندے یاراں ملݨ چاہنداں۔ اوں آکھیا، میں اخبرہ بکرۃ، گݙا، کل آوائے وت تہاکوں ملوا ݙیساں۔ میں ٻئے ݙیہاڑے ڳیوم، آیا ٻیٹھا ہا، سلام دعا کیتی۔ بھائی انہاں ٻالاں کوں سرائیکی وانگے نہیں آندی انہاں کوں۔ اساں گھر وچ ٻولیندے کائنی، اے عربی پڑھدے ہن سکولاں وچ۔ تو میں کہوں اے ہا عقیدہ، وانگے وہابی بݨ ڳئے۔ استاد صاحب فرمائن، تیں سیرت دیاں کتاباں کائنا پڑھائے۔ میں اتھے حرم وچ ٻیٹھا ہاں، ہک سعودی یونیورسٹی دا، مکہ یونیورسٹی دا آیا، کتاب کے ٻیٹھا ہوئے، ہک مسئلہ چھیڑ ݙتے اس نے کتاب کی۔ اچھا، میں ان کی کتاب تے میں نے جب کھولی کہ اتفاقی مسئلہ ہی وہ آ ڳیا۔ میں کہا، یا شیخ، اقرأ، ھذا کتابک ولیس کتابی۔ اے تیری کتاب ہے، میری تاں کائنی، ایکوں پڑھ۔ تے ݙیکھ تے اچی چھپیندا چیندا تے او اے لوک ہن تے میں طواف ادا کراں تے مولانا صادق سیران کے، مولانا سعیدی صاحب، آ میݙا تے سر کھادی ودے نے، مسئلہ چھیڑی ٻیٹھے ہیں، سارا مسئلہ حل کر۔ اے یونیورسٹی دا طالب علم کھاندے۔ میں کہ میݙے ݙو چکر آندے، میں لئی آواں، ول آہدا پیا میں، ایکوں ٻلہا۔ میں جیلے ڳیوم، میں کیا ڳالھ ہے؟ اڳے میکوں آہدے سویرے توں مدینے ویسیں، حضور دے روضے دی نیت نہ کر، مسجد نبی دی نیت نہ کر۔ میں، ہاں شیخ، ھکذا قلت؟ آہدے ای آکھیم۔ میں کہ انت تعلم قواعد العربی، صرف و نحو؟ آہدے الحمدللہ۔ میں کہ گرامر ڄاݨدیں؟ آکھے ہاں۔ میں مسجد النبی موصوف صفت، ای موصوف، مضاف مضاف الیہ، ای مضاف، ای مضاف الیہ، مسجد النبی، مسجد مضاف، منصوب، نبی منصوب الیہ۔ میں کہ انت تعلم منصوب افضل ام منصوب الیہ؟ منصوب الیہ افضل۔ او میں کہ بندے دا پترا، مسجد مفضول ہے، مسجد منسوب ہے نبی دو، مسجد النبوی، نبی والی مسجد۔ نبی ہے منسوب الیہ، تے منسوب الیہ ہوندے شان زیادہ۔ جیڑھا کم شان ہے اوندی نیت جائز ہے، جیندی زیادہ ہے اوندی نیت حرام ہے۔ انت پاکستانی؟ میں کہا ہاں۔ روح، اٹھی تے ڳیا۔ یہ حال تے بہرحال حضرات محترم، اللہ کریم ساری محفل ذکر اذکار جو کجھ بیان کیتے سے، اساں دلوں بیان کیتے سے، رٹا رٹایا وعظ کائنی۔ کوئی شبینہ نہ پڑھݨا اساں، جو چوتھے کوں شروع تھیندے، پنجویں سجدے تے لڳی ہے، کوئی لفظ نہیں چکا۔ کئی کئی مولوی صاحب ہوندے نا، او ٻیا کہ میں اڄ ترے سپارے پڑھݨے، مجمع اٹھی ونڄے، بھڄ ونڄے، او پڑھدے ودا، بولو تو نہیں۔ عقیدے بس سومناتھ دا قلعہ فتح کرݨے، اڄ تک یہ بات وجہ کیتا ہی کائنی۔ او کوئی ایں اچا ویندے، کوئی ایں اچا ویندے، کوئی ایں اچا، او ٻیٹھے بات کریندے۔ اللہ اساکوں اوہو جیہا مفتی نہ بݨاوے جو اساں لڳے رہوں، تساں نندراں ٻیٹھے کرو، ہیں سئیں تے جھوٹے ٻیٹھے کرو۔ پہلے تاں مرشد کریم دا اثر ہے، اساݙے بعد کہیں کوں نندر ہی کائنی آئی تے کوئی کوں اٹھݨ دی توفیق کائنی ݙیندی۔ ہاں، اس واسطے جو کجھ تساں حضرات نے جو وعظ نصیحت کیتی ہے، اللہ اس تے عمل کرے۔